هاوڵۆمە ئەبروکە ستێ خۆرنەکە صحی چێکەم ئەنکۆ گەلێکی دەخۆشش من تێنەکردن چ خۆرن بن چ زەڵاتە بن ئەبە بۆن ئەبێ پۆلیزە خۆتکەن و بەرسەحەتە خۆت ڕۆستۆی بن بێژنێ زبدە بالفول السوداني گەلێکت هەیە تێشتێس بدەیە نەشێن فەنیرە بخۆن یان تشتێ بدوهم بخۆن ئەبروکە ئەس دێڕۆبم دروستکردنە فول السوداني أنكو فستق فستق عبيد بس من يد قالندي ساكنة بتصل تلاقي بين قالندن أبد بخنا تقال كونجيو أبخونا وعكي زيتي كانت بس أسابرو كام أس ده كونجيو كام تقال وصل صحتي بيت وخشتر بيت طموه تقال بلاك خيجي هجروا بيت يصحي بيتن هندي بس بلاك وخي كان نزيدتر تقال هنجيبيني كشكاكي كوبي وزيت زيتوناجي بس البري المدبت أسكيبيني كبيجم أهو البري بقوي هجر هوا بيت بزانن و زيتونية عسلية شوية أهو بقوي زيت الزيتون عصر الأولى على البارد أها أبا زيت عسلية وبيت شيشوي هو صياراج بتابع بقوي على أزين كبها دم ديور كرن كزيتا أها زيت تقليد زيت الزيتون المتبقي مكرر أبا أوا يا تقليد يا هاي وقت مدايا ديور كرن أوا وقت الزيتون أولي كتشكن عصر أولي ويا عسلي جيتي تاخره اش زيتونه وبيت شيشوية طالبين أبا بيجو بدرسة بجي أص يعني إسبانيا بس شيء نأوى يا دموهي که به وقت گلک زیتش زیتون دین نداره و جارک بودی دینن چهت کنه و زیتش دین نداره آها بیت أبا وجای أبا یا چکری البه زیت المتبقي المكرر آها أبا یا تقلیده و شیشه و جسکی و که بینن یا شفاف أخو نبید یا شفاف بید أبا جي گلک یا مهمه أو كوبي فستق میگیره بره آها منت في قياس كري آها با بياز دا بزانه ادگل دو کچکت خارنه کنجی بو چی کنجی می دو کچک کرنه چنکی زیتا زیتونه از دی بس کچکه کی کوپی کمه بگوی از دی دمشولی هندی همشین اقو چه مطحمنا مرو بی هبیت مال درسته بس اوه گله کلاوه و نابیت ام سریج بینشوله نابینا هر دقیقه که مرو ومرینیدن چنکی جهاز دا نشاریدن أبا تقريبا نيب دقيقة من دو شولي أس هر نوبين وقت أس دم شولي بيت أستم لكن ما هنخرط بكاشكي دخر لو بتطحن كرن بشتي لو خرط شي بيت أزشني كزيت زيتون وكمانات بوشي من بس دو كاشكي خورنه كندي كرنه چنكي أس نيف كاشكي كي كوبي زيت زيتون وكمان أبا جربتي أز دم شولي به أبا جارا دوی جارا کدی از دهم من بهنا جهازی دا و نبید سر جهاز بده شل کرد از دینو که خیلی تقریبا سر کشکی چای نبید نیف کبچک سر کشکی و از دیدم شلی و حتی لو حل بیدن بگوی گلک لو یا درز بوشنی که از ده زیت زیتون کمه و گل هنگی بینی پنج جارا درس من داشولی و من بهنا جهازی دادا کشکه که کوپی زیت زیتون گل کشکه کوپی هنگیوین اصلی مادام اویم سبتت الفول السوداني هم چیکن یا صحی بید وید هنگیوین اصلی بید یه هنگیوین جینا بیدن جورکی شکره هید بجنه شکر استیبه یا سروشتیه
او یا صحیه او چی بید منو في زبدة الفول السوداني. اما جارا كودي از دي جهازي ده مشغوله و او ده درز بيدن. گله کیلو یا درز بوی سحیانه. في گوی یا مای از ده بس خالی کمه شیشه اگه ده به کار اینان بو دشتس بدهیا و بو شیواجی بس غیر کشکک خانه اما بگوی کشکک و بیاد کشکک خانه زیده تر نه چینکی گله که دلگیره بس پاشه گله که صحیحش طيبت أبد ده به کار اینان بوان أبد ورزش کن پشتی ورزشه تنه کشکک خانه وکی من داید دیار کرن بروتين زائد دهون صحية. زبدة الفول السوداني هتا حاضر كرن بشتي مخالي كريا بالشيشة أبا بيقوفي وكيما دا ديار كرن ده تخارن تشتس بدهيا و شيفوجي أبا نانه شوفانه خبز التوست أبا يه صامونه نخود و يه نانی نخودن أبا بيقوفي از ده هندكي توستي ده أبا حصا ده ده و بشتي هنجي ده هنجي بيني طبعا هنجي بينجي يسروشتيا بيت هنجي بيني طبيعي بيت مقدم زبدة الفول السوداني وصمنا توست أبا مش شوفوني يا تشيكري أبا وجبة كاملة بوان أبت صحة خب بوريزن يشوفونه يا جالك يخوشه ويبطمه اگر خود حس کرد از ده ویدیوی جی این مخار اليوتيوبي زبدة الفول جي يه زيت زيتون نبيتن يه هنجيبين نبيتن درستنا كنه بس مخبو چكري ناف اهو بيقوفي افهمه بملكرية سالجه ده هاد ميت هو سواكي خو وكي ده هكذا زبدة الفول السوداني بتلت هيكي دي دير بيتن درستنا كنه نوجي بس بهاجر نوف بيتن كونجي وزيت ده خوش بيتن هفيا مع فيديو افركاب دل هوا بيت جبرنا كان لايك بكن كانالي سبسكرايب بكن بخاطر هوا حتى فيديو اقادي